سوہݨے دے رنگے ہوئے علماء فرمیندن، ݙو بندے کائنی الیندے محفل اچ۔ سئیں کیڑھے؟ فرمیندے جیڑھا ڈھیر رڄا ٻیٹھا ہووے، او ہی کائنی الیندا۔ تے جینکوں ڈھیر بکھ لڳی ٻیٹھی ہووے، او ہی کائنی الیندا۔ اے ہݨ پتہ کائنی میݙے بزرگو، میݙے دوستو، تہاں ݙوپہریں دی روٹی کھا وے تے بھاویں آہدو لنگر تیار ہے تے اڄاں مولوی دا تکرار ہے۔ لیکن اللہ تہاکوں سلامت رکھے، بس ڳالھ مکیندوں، آخری بندے تک حضور دا دیوانہ بݨ تے آکھ زور دا سبحان اللہ۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، میں عرض کرݨ چاہنداں جو جیڑھا محبوب ہرݨی تے اتنی مہربانی پیا کریندے، تے توں جو رزق حلال لٹوا تے دیگاں پکوائی ٻیٹھیں، تیݙے اتے کرم کائنا تھیسے؟ یارا، ہر بندہ رزق کمیندے، لیکن توجہ کیتی کر، کہیں دا رزق ہوٹل تے خرچ تھیندے، کہیں دا رزق جوئے تے خرچ تھیندے، کہیں دا پیسہ سود تے خرچ تھیندے۔ تہاں خوش قسمت وے، یا محمد دے میلاد تے خرچ تھیندے یا محمد دے درود تے خرچ تھیندے۔ سبحان اللہ۔ میݙے نبی سئیں دے رنگے ہوئے، جئیں ویلے ہرݨی ݙٹھے سرکار کوں، سامھے چہرہ سرکار دا، جگر ہا ہرݨی دا باغ بہار ہا، خوشیں وچ ہرݨی جھمراں مریندی کھڑی ہے۔ آکھے پہلے تاں آکھیم کوئی کائنا چھڑویسے، ہݨ لاوارثیں دا وارث سوہݨا محمد آ ڳئے تاں رنگ لا تے ویسے۔ فرمائنے جئیں ویلے سرکار ݙٹھے، ہرݨی قید اچ ہے، شکاری کافر کوں نندر اے، ایویں چھڑواویں ہا چھڑوا سڳدے ہن، لیکن مدنی ہرݨی کوں نی چھڑویندے۔ حضور پن کافر دی نندر پٹویندے۔ جݙاں حضور کافر دی نندر پٹوئی اے، ہرݨی دی دھاڑ نکل ڳئی اے۔ آکھے صدقے ونڄیں محبوبا، توں کمائے آلئی اے، فریاد میں سݨائی اے، توں ہاں میݙے دشمن دی نندر آن پٹائی اے۔ فرمائنے نہ ݙر ہرݨی نہ ݙر، جݙاں سوہݨا محمد آ ویندے، ہر خطرہ کنڈ ولا ویندے۔ اساں آ ڳئے سے، کلھا چھوڑ تے نہ ویسوں۔ ڳالھ سݨ ہرݨی، میݙے آوݨ اچ ہک کم نہیں تھیندا۔ میں آہدا آیا قسمت نال کھڑاں، تیݙی رسی کپوائی ونڄاں، ایکوں کلمہ پڑھائی ونڄاں، تیکوں ٻچے ملائی ونڄاں، ایکوں بھا دوزخ کنوں بچائی ونڄاں۔ آیا تاں قسمت نال کھڑاں، کم تاں میں محمد ݙوہائیں دے بݨائی ونڄاں۔ سبحان اللہ۔ مسلمانو، جئیں ویلے کافر شکاری کوں جاڳ تھئی اے، ݙیکھ تے حیران تھئے، آہدے اوہو نبی نہیں جیڑھا مسلمانیں کوں کلمہ پڑھیندے؟ ہیندے بارے تاں ابو جہل اعلان کیتے، نعوذ باللہ، جیڑھا حضور سئیں کوں قتل کروسے، 100 اٹھ انعام دا ݙیساں۔ ولا خوش تھئے، آہدے اڄ میݙے ہتھ وچ تلوار اے، خالی ہتھ محمد سرکار اے، اڄ میݙا اچا شکار اے، جیویں منواواں منوا سڳداں، پچھاں تاں سہی محبوبا، کیویں آئیں؟ آہدے غریب نوازا، کیویں آمد تھئی اے؟ حضور فرمائنے یارا، میکوں نندر ݙاڈھی آئی اے، ہیں نندر اچ رب ہرݨی دی کوک سݨوائی اے، او ضمانت منگدی پئی اے، میݙا دل آہدے ضمانت چا چھوڑاں، ایں نکھڑی کوں ڳالھ تاں ملا چھوڑاں۔ آہدے سوہݨا ضمانت کیویں؟ فرمائنے جتنی موکل ݙیویں ایکوں چھڑیساں، وقت پورے تے ول ٻدھ تے تیکوں ݙیساں۔ کھل پئے کافر، مسلمان تاں نہ ہا جو حضور دا شان سݨ تے سبحان اللہ کرے ہا۔ کافر جو ہا او تاں منیندا ہی نہ ہا۔ او آہدے سئیاں مسلمانیں دا نبی سݙویندیں، سوچ ایہا رکھیندیں، سئیں جنگل دا جانور چھٹ تے جاوے، تھی سڳدے جو ولا واپس آوے۔ آ مسکن فرمائنے وے سوچ تے الا، جیڑھا اکھ میں محمد نال رلاوے، تھی سڳدے ٻئے پاسے جھاتی پاوے۔ او آہدے سئیاں، ٻدھا ہویا جانور چھٹ تے ونڄے، ول آ نی سڳدا۔ فرمائنے ساݙا دعویٰ اے، جیڑھا ہک واری ݙیکھے، ٻئے پاسے جا نی سڳدا۔ چس آوے اڄ میکوں پہلے ٹائم ݙیوے نا، توں اڄ ویلے تھک پئے وے، ہوں ویلے ٹائم ملے، لیکن گزارا کرو، آکھو سبحان اللہ۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، سرکار دے رنگے ہوئے، اوں آکھے سوہݨا، میکوں جو آہدیں جو چھوڑ ݙیویس، میں ابوبکر صدیق آں، گھر ہی لٹواواں تے اعتبار ہی فرماواں۔ سئیں میں نہ تیکوں منینداں، منینداں، نہ تیݙی ڳالھ منینداں۔ چلو تیݙے آکھے نال ایکوں چھوڑ ہی ݙیواں، ولا نہ ولے، ول میݙے نال کوئی شرط ہی مکیندو یا کائنا؟ سرکار فرمایا، جیڑھا کجھ دل کری ݙس، میں محمد حاضر۔ صدقے ونڄاں یا رسول اللہ، تیݙی عظمت توں۔ سرکار فرمایا، یار شرط رکھݨ تیݙے ذمے، پوری کرݨ میݙے ذمے۔ آہدے ماہیا، اے پچھاواں درختیں دا اتھاں ہے، اتھ ہووے تے ول آوے ہرݨی، نتاں میݙی تلوار ہوسے، تیݙے ڳل دے پار ہوسے۔ فرمانے مونجھا نہ تھی، محمد جند گھولݨ کیتے تیار ہوسے۔ حضور فرمایا، اچھا، اے تاں تیݙی شرط ہے، توں آہدی کائنا ولسے، میں آہداں ولسے، جے ول آوے ولا میݙی شرط ہی ہوسے یا کائنا؟ آہدے سئیاں، اپݨی شرط ہی میں رکھی ہے، تیݙی شرط ہی میں رکھیندا۔ ݙس وے کیا آہدی سئیں، جے نہ ولے ہرݨی، میݙی تلوار ہووے، تیݙے ڳل دے پار ہووے، جے ول آوے ہرݨی، ایہا میݙی تلوار ہووے، میݙے ڳل دے پار ہووے۔ فرمائنے کائنا میاں کائنا، اساکوں پڄالا نہیں بݨدا۔ تیں اپݨی شرط آپ رکھی ہے، میں محمد اپݨی ڳالھ آپ مکینداں۔ سبحان اللہ۔ سئیں تہاں ݙسو، فرمائنے جیویں تیں آکھے، جے نہ ولے ہرݨی، تیݙی تلوار ہووے، میݙے ڳل دے پار ہووے، جے ول آوے ہرݨی، میں محمد دے کلمے دا ہار ہووے، ݙوہیں جہانیں تیݙا بیڑا پار ہووے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سرکار فرمائے، میں تلوار کائنا چلیساں، کلمہ پڑھیساں، ول ای تیکوں دوزخ کنوں بچیساں، پڄالا پمدی۔ کافر خوش تھی، آہدے جݙاں ہرݨی ولݨا کائنی، کلمہ میں پڑھݨا کائنی۔ آہدے سئیاں میکوں منظور ہے۔ حضور جیں ویلے ہرݨی کوں چھوڑیے، ہتھ رحمت دا کنڈ تے پھیریے، مسلمانو، ہرݨی دوڑ دوڑ تے ڳئی ہے۔ اڳے پہاڑ تے چڑھ غار اچ ونڄ ٻچے کوں کھیر پلیندی ہئی، اڄ ٻاہروں کھڑی سݙیندی ہئی۔ عجلا یا ابنیا، او میݙے ٻچے، جلدی آوو، جلدی کھیر پیوو، جلدی فارغ تھیوو۔ حسنین دا نانا سوہݨا محمد ضامن ٻلہائیاں۔ مسلمانو، جݙاں ٻچے امدن، اماں دے نیڑے جو بھمدن، خوشبو سنگھ تے قدمیں ڈھہے پمدن۔ آہدن ݙسا امڑی، تیکوں قسم خدا دی، تیݙی لوں لوں وچوں خوشبو وفا دی، آکھے ایہا خوشبو محمد مصطفیٰ دی، جو پھیریوس کنڈ اتے راحت عطا دی۔ آہدن مٹھی اماں، اساں کھیر پیوݨ حرام بݨائی کھڑوں، جینکوں توں مل آئی، او محمد دے ݙیکھݨ دے حرام پئی کھڑوں۔ اماں مہربانی کر، کھیر نہ پلا، او محمد تاں جیندے ݙکھا۔ مسلمانو، ہرݨی کلہی ڳئی ہے، ٻچے کوں گھن دھوکڑی حضور ݙے لئی ہے۔ دھوکڑیاں وی مریندی ہئی، رب کوں دعا کر عرضاں سݨیندی ہئی۔ آکھے ربا، لاوارثیں دا وارث میݙا محمد ہے، نکھڑے کوں ملاوݨ والا میݙا محمد ہے، اڄڑے کوں وساوݨ والا میݙا محمد ہے۔ سئیاں او کافر ہے، متاں دیر تھی ونڄے، میݙے مدنی کوں تکلیف ݙیوے۔ ربا وقت کوں کھڑاویں، وقت کن پہلے میکوں ملاویں۔ میں آہدی آں لکھ واری میݙی جند قربان ہووے، ہر ویلے کھلݨ والا عرب دا سلطان۔ سبحان اللہ۔ مسلمانو، ایݙوں ہرݨی دھوکڑی لئی ہے، ایݙوں کافر کوں واہل مچ ڳئی۔ اونکوں تاں جلدی ہئی نا جو کم پورا کراں، 100 اٹھ انعام دا پاواں۔ فرمائے نے ہݨ